السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سنگھ والے زمان قبول صحتوں خدی ٹھیک ٹھاک خیر خیریت تے ماشاء اللہ حشمت سحر تا تو ٹولے خپے جنے خبر کار زمان دے زیاد فخ دے حقیقت خبر ہے چے دیر کل آواز ولا اللہ پاک ور کڑے دے دیر خین سان ہم دے دو چے کم دے خپل یو چینل جوڑ کڑے دے حشمت سحر پر ہم بانی نزو مل رما تا تو ٹولو نا چے دا چینل سبسکرائب ڈیم کئی او بلے لائک ایم کئی او شیئر ایم کئی ذکا چی دا حق دے پا مون باننے محق دے پا تا سو باننے محق دے نو سب کی گی نور خطا تا خبتا جی کرونا دا اللہ سار سا سار خونے لے چو دا کسی امنی نو دا بسی کی گی نو اللہ مبان لرا امید لرم چلو مبان دے خبرہ بانے بات تا سو ٹول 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 نین اتفاق با کوئی ہو دا سبسکرائب کوئی بم لائک کوئی بم او شیئر کوئی بم زندہ با پائندہ بات مولا جنت کا.